قالت لي الدكتورة هين الوجع، قلت الوجع في كل بقعة. قالت فحصنا لك جميع البقع ولا وجدنا فيك وجعة، إلا هبط في الدم عاده بداع، تحتاج لك جرعة لرفعه. قلت ابتسامة ثغرش 4 جراع، وضحكتش 20 جرعة. كلمات وأداء الشاعر أبو عزت إبراهيم. قالت لي الدكتورة هين الوجع، قلت الوجع في كل بقعة. قالت فحصنا لك جميع البقاع ولا وجدنا فيك وجعة، إلا هبط في الدم عاده بداع، تحتاج لك جرعة لرفعة. قلت ابتسامة ثغرش 4 جراع، وضحكتش 20 جرعة. حصريا على قناة ملك الإبداع HD. قلت ابتسامة ثغرش 4 جراع، وضحكتش 20 جرعة. قالت لدينا مختبر من خضاع، للفحص فيها الصح وضعه. قلت افحصيني بدشش بيضاع، فحص المرض باليد متعة. تشعر بلمستها المريض انتفاع، بما جهاز الفحص نفعه. حصريا على قناة ملك الإبداع HD. كم جهدنا في مختبركم براع، كم جهدنا نزلة وطلعة. قالت بتمرض دايما، قلت ناع بمرض عشية كل جمعة. لقد ذكرتم العويلة لماع، في قلبي الشوق انت لمعة. قالت عزك عاوى خلي الدلاع، ما بيش دلع انا وزقعة. حصريا على قناة ملك الإبداع HD. كلمات وأداء الشاعر أبو عزت إبراهيم. قالت عزك عاوى خلي الدلع، ما بيش دلع انا وزقعة. ما عندنا للرمسسة متسع، هي دكتورة ما هيش برعة. قالت عزك عاوى خلي الدلع، ما بيش دلع انا وزقعة. ما عندنا للرمسسة متسع، هي دكتورة ما هيش برعة. كلام في محله. للرمسسة متساح، هي دكتورة ما هيش برعة. وقلت أنا واحد من المجتمع، والمجتمع قد فيه لبعة. قد الحكومة بالغلا والجشع، لدعت فيوز الناس جمعة. فتبسمت لي والهبوط ارتفع، والعلة اتعبت بسرعة. حجاب ربي عالقمر في صباح، والخافي الظلمات طبعه. عسل طبيعي مش عسل مصطنع، يا ليت من له منه شبعه. من لمحت له بالعيون اصطراع، وصرعة العشاق صرعه. قالت لي الدكتورة هين الوجع،